لاء ڏيکاريو. سائين مولوي صاحب ويٺا نه منهنجي ڪريم آقا جي حديث آ المؤمن حلوه ويحب الحلوه مؤمن مٺو آ مٺي کي پسند ڪندو آ من اسان سني مؤمن آهيون تڏهن ته مٺي کي پسند ڪندا آهيون. ڪهڙيون سندون کنيون ماڻهن کي ڏيکاريندا وتئون هيء منهنجي سند اٿئي مان عاشق رسول آهيان ڪا سند ناهي اسان کي جڏهن امڙ جي جل لولي ڏني نه اها به لبيڪ يا رسول الله جي ڏني. ها ان جي لاء اسان جي دلين ۾ رب ڪريم مصطفيٰ جي عشق سمائي ڇڏيو آهي. الله تعاليٰ فرمايو، ورفعنا لک ذڪرک حبيبا توهان جي لاء توهان جي شان کي مان اسان بلند ڪري ڇڏيو آهي. هاڻ سوال ٿو پڇان جواب ڏجو. ورفعنا لک ذڪرک ۾ لفظ گهڻا؟ 12 مان ڳڻي آيو آهيان. گهڻا لفظ؟ زور سان. ورفعنا لک ذڪرک ۾ لفظ 12، رات جا ڪلاڪ 12، ڏينهن جا ڪلاڪ، ڏينهن جا ڪلاڪ 12، سال جا مهينا 12، سيدنا عبدالمطلب جا فرزند 12، سهڻي يعقوب عليه السلام کي فرزند 12، يوسف عليه السلام وارا ڀائر 12، منهنجي محبوب ڪريم آمنه جي لال جي آمد به 12 ربيع الاول آ. اسان نسبت وارا آهيون، اسان ايمان عقيدي وارا آهيون، اسان کي ياري به پياري آ، اسان کي ٻاري به پياري آ، ان جي لاء ياري منهنجي پيرن جي پير دلبر دستگير جي آ ۽ ٻاري نبي جي سردار ڪائنات جي مالڪ محبوب مصطفيٰ جي آ. هي ڪهڙو شهر سائين؟ سراڙي. سراڙي شهر ها. سراڙي شهر ۾ ٻئي ٽولا رهندا هوندا. اسان جي پڪا چانگ ۾ ٻئي ٽولا رهن ٿا. مڃڻ وارا، نه مڃڻ وارا. اهو ته اصل کان تسلسل هلندو ٿو اچي. هاڻي خيال ڪجان. ابوبڪر صديق. هٿ مٿي ڪري چئو سبحان الله. ٻئي هٿ مٿي ڪري سبحان الله. ابوبڪر به مڪي ۾ آ، ابوجهل به مڪي ۾ آ، عمر فاروق به مڪي ۾ آ، عتبو به مڪي ۾ آ، عثمان غني به مڪي ۾ آ، شيبو به مڪي ۾ آ، علي المرتضيٰ مولاء ڪائنات به مڪي ۾ آ، ڪافرن جا وڏا وڏا سردار مڪي ۾ رهن پيا. مان چيو، جن کي رب هدايت جي لاء چونڊيو، جن کي رب مصطفيٰ جي محبت نصيب فرمائي ڪئي، اهي اهي به مڪي ۾ رهن پيا، گستاخ به رهن پيا. ان مان ثابت ٿيو گڏ رهڻ مان ڪجهه نه ٿيندو آ. جنهن کي رب پنهنجي محبوب جي محبت لاء چونڊي ڇڏيندو آ، هو ڏاڙهي نه به هجيس، پٽڪو نه به هجيس، ٻارهين ربيع الاول جو ڏينهن ايندو آ، پنهنجا ننڍڙا ٻچڙا وٺي ڪري جلوس ۾ سردار جي آمد، دلدار جي آمد، مرحبا جا نعرا لڳائيندو آ، ان مان ثابت ٿيو هي جيڪي توهان تي آيا آهيو، ٻي ڪنهن جي محبت ۾ نه رئيس هو، نه امير هو، نه بادشاهه نه وزير هو، در مصطفيٰ هي ميري سلطنت، اسي سلطنت ڪا فقير هو. اسان فقيرن جي بادشاهي، اسان فقيرن جي غلامي، مصطفيٰ ڪريم وٽ الله قبول فرمائي، ڪنهن جا محتاج ناهيون، ڪنهن جي بس ڪڙي تي ڪونه ويٺا آهيون، اسان ڪنهن کان ڊڄڻ وارا ناهيون، پنهنجي محبوب جو ميلاد گج وڄ ڪي ملهايو آ، ملهائيندا رهنداسين، سسيء ۾ ساهه هوندو، ساهه وارو سڳو اڃا ساهه کڻندو ته هن زبان مان سرڪار جي آمد مرحبا جو نعرو لڳندو. پر جنهن کي رب اها نظر ڏي نه ته ڇا ڏي؟ زور سان ته ڳالهايو. جيڪي نظر وارا آهيو زور سان ڳالهايو ڇا ڏي؟ هي نظر نظر ۾ جلوه گر وو نور آنک ڪا نور هي جو تيري نظر ۾ نه آ سڪا تيري نظر ڪا قصور هي. ابوبڪر مڪي ۾ رهي پيو چوي ته فداڪ ابي و امي يا رسول الله. حسان پيو چئي احسن منڪ لم ترڪ.